مئے گاڑی کجا، مردم کجا؟ سردار، ترا و معلوم ہے، مئے گاڑی، مئے مال، مئے مردم درست گرگ بوتگ انگو۔ 8 سال ما تو دی جیلا بندا۔ نوں مئے رندا کئے کہ؟ اچھا، براں گڑا پیدل رواں، براں۔ من ترا چی گو چیلا، اللہ مالکی۔ وشی سائیکل رستہ، سٹارٹ کا، سٹارٹ کا۔ آؤ سردار، بے شک اللہ مالکی۔ سواری و بندوبست بو۔ انو سٹارٹ کی۔ سٹارٹ کا، سٹارٹ کا۔ اڑے، منی سائیکل ءَ کہ نہ برگ ءَ ئے؟ سائیکل ءَ بابا۔ اڑے، کٹا منی سائیکل با، من روی تانے ءَ ارزی ایشانی دئی کائی۔ توڑے من پجے نیارے، کیوں؟ تو زانا کے؟ اے پاڑے مستریں گنڈا مایاں ڈکیٹ، گپا یاد کا۔ ہا، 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 ہا۔ ما دوئیں مستریں بدماشاں پاڑے۔ تئی بخت کپتہ کہ تو مئے دیما کپتہ کہ تو گوشگے کہ من کے ہوں۔ ترا من نوں لٹاں۔ لٹی بچا، لٹی۔ چپ! بس کا، ہچ نہ گوشے، بچا لٹی۔ ترا داں چنو پکا مرگی میں لٹی بچا، لٹی۔ تک گپ جنگا ہے۔ بدین نا، من چونی بدماشاں۔ سیدھا برو، چپ نہ جنے، سیدھا اچھی راہ بگر برو نو۔ سکلا ہو۔ آ چیلا، تو چیا اوشتاتے؟ سردار، گپے ہستے۔ ہاں۔ 8 سال ما تو دو جیلا بنداں۔ آؤ۔ مئے مردم گرگ بوتا، مئے گاڑی، مئے جاگہ، مئے سجا ضبط بوتا۔ ہاں۔ اے مردارا ما تو دونے لٹے۔ ایشی جیب و 600 کلدمانا۔ نوں نزاناں خرچے دے کوات شوہاز بکناں۔ اے گوشگ ءِ مطلب چی ایں؟ ما سرپد و سجے مئے مال ضبط بوتگاں۔ منی گوشگ ءِ مطلب ہمیش کہ اے 600 کلدار ما تو دے انو ورا۔ دیما چے کنے؟ اللہ مالکے، تو فکر مکان، بس اسٹارٹ کن۔ وتا گو چیلا، اللہ مالکے، آئے مئے چک پادانی سر روگا ئے۔ برا اسٹارٹ کن، تانے دے۔ سردار، وشی چیزے۔ آؤ۔ کیا چکے؟ علمی چکو۔ پچی کار آئیں؟ بلا پچی دکان ہستے۔ چیلا، کارے چیزی۔ پٹے کا سردار۔ اے نوکیں نمبرے۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹھ علی تو گپا ئے؟ ہاں، من سیٹھ علی مو گپا ہوں۔ سلال تئی چکی؟ ہاں، سلال جم چکی۔ سلال ما اغوا کتا، 8 لکھ روپی بدے۔ چی؟ سلال جان شما اغوا کتا؟ 8 لکھ روپی لوٹگا شما؟ او شر، شر، دئیں، دئیں، دئیں۔ اشتاپی مکن، ما پدا رندتر ترا حال دئیں۔ اچھا، پدا رند گوشے منا؟ شر۔ شر۔ شے چک منی کڈناپ کتا۔ ما پریشان چون بکن یار۔ پولیس کا برویں و چک منی کشاں۔ اچھا، میرا جی رنگ گڑا۔ میرا جی رنگ گڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیریت ہے، جوڑے برابر ہے؟ ہاں، تو گریگا چیا؟ من ترا چی گوشی مہراج جان؟ ایشی منی چک اغوا کتا۔ چی؟ تو چکا را اغوا کتا؟ چکا اغوا کتا۔ کے اغوا کتا؟ گنڈا تا اغوا کتا چکا را منی۔ چی؟ گنڈا اغوا کتا؟ ہاؤ۔ ہاں سر، چی سر فون کتگا؟ من فون کتا نمبر سرا۔ بارے؟ ایشی نمبر۔ اچھا، اے نمبر سر فون کتا؟ ہاؤ۔ گڑا تو بر سپاہی گا، تو منی کرا چی اتکگے؟ ما سپاہی برو چکا کشاں۔ من سے تئی کرا اتکگوں۔ گڑا ایس ایچ او ما وا نہ، ما تئی واسطہ چی کنی؟ چو ما گو مہراج منی آخری سہارا تو ئے۔ من چکا کشاں۔ اچھا سر فون کو تو چی گو؟ فون من کو، چی 8 لکھ روپی لوٹگا ما۔ 8 لکھ روپی؟ ہاں، ما کجا چہ بیاری؟ ما وتی جندا نہ کوشارینی۔ چو مکا مہراج، خدا ناما۔ بس شر رے، بس ترا فون کنا، وڑے کنا۔ بس شر، شر رے؟ شر۔ برا لوگ نیمگا۔ برا۔ شر۔ جلا، چے پتارا من فون کو، 8 لکھ کے من گو۔ شر رے؟ شر سردار۔ جاگہ گوشا شر رے؟ شر سردار۔ شر رے۔ ہا، ہا، ہا۔ او بچا، زیادہ گریوکائی، زیادہ سرپور، ہچ وڑا نہ کنے۔ تئی پتارا مو فون کتا، 8 لکھ روپی گوشتا۔ ہزار ران دا، نم ترا ما یلہ دیاں۔ چو تک کہ ترا ما یلہ نہ دے، تو میں چیک کے۔ پیسہ؟ سردار گما باندا فون کی پیسہ کاری۔ ما انو ری سردار ءَ گوشیں۔ بلے انو فون کا، انو پیسہ کاری۔ چیلا۔ سردار، باندا تئی پیسہ چر مگو۔ ہاں۔ چرا انو فون کا، انو بگوشی بگو پیسہ بیار۔ باندا تئی فون کی؟ آؤ، باندا من برداشت نہ بوگا ہے۔ اشارے۔ ایشی فون ءَ مہراج۔ گپتم فون، گپ کن۔ تو وا گپ کن۔ تو گپ کن، تو گپ کن، وا گپ کن، چوکے گپ کن۔ تو گپ کن، گپ کن۔ ہلو علیم، 8 لکھ بزو بیا خالدی ملکا شرے انو انو۔ کجا؟ خالدی ملکا زراں بیاری؟ انو بیاری خالدی ملکا۔ او شر، شر کاری، شر، پیدا کن۔ شرے۔ پیدا کہ گوشی ما انو کائیں۔ بس شر سردار۔ ہاں، ایشاں چی کو؟ گوشی خالدی ملکا زراں بیار۔ چی خالدی ملکا زراں بیار؟ ہاؤ۔ ہاؤ۔ بس شر۔ خالدی ملکا زراں براں۔ ہاؤ۔ تئی کرا نوں زر نہیں، نہ منی کرا استی۔ تو چوش کن، ایشی توکا سنگ باں، پورو باں، اچھی باں، ایشی توکا مان کن۔ شر، شر۔ شر۔ برو آئینی کرا، ڈائریکٹ بوفت، یا بر چکا بلوٹ۔ ہاؤ۔ ہر؟ ہاؤ۔ چکا کارا نوں پیسہ ٹال کن بدے۔ بس۔ ساریا مدے۔ شر۔ متی پشتا گون انگو۔ بس، شر، شر۔ ہچ پریشان مبو۔ بس۔ خالدی ملکا ساریا کے، تو ایشی توکا اچھی مان کنے مان کن۔ ہاؤ۔ اچھا برو پیسہ اب نہ دیے۔ پیسہ نہ دے۔ چکا دیا، نوں پیسہ نہ بدے۔ پدا اچو من در کن، شر؟ شر۔ شر برا۔ برا۔ اے، کالدی ملک ہمیشی۔ ہاں۔ تو اتکگا۔ ہاں۔ تو کمو دیما رو، من کلی زانگ باں۔ ہاں۔ شریں؟ شر۔ ترا بلے گپ یاد آں۔ منا یاد آں۔ گوانڈو آ ندا پیسہ ہم مدے۔ شریں؟ صحیح ہے۔ گوانڈو تی کرا کہ اچو من ڈائریکٹ در۔ شر؟ بس ٹھیک ہے۔ دیو۔ آیا لہتے مردم زانگا۔ بلکہ ہمے نہیں ہاں۔ بلکہ نہیں ہما باں۔ ہاں؟ ہما باں، بلکہ نہیں۔ تو برو حالے بگے۔ ما دے استاد تو جنے۔ شر۔ برو، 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 برو۔ حلیم، تو ہے؟ آؤ منو۔ حلیم تو ہے؟ تو چو پکیرانی پیما لگگا ہے وا۔ اے چو گپا مشکل دوز ہمیشہ۔ بلے گونڈو گندگ نیایگا، بلے گونڈو کجا ہے؟ بلے گپا گوشداری۔ ایشا اشتلا، گوشتا بیاری۔ پیسہ بیار۔ پیسہ نا، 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 نا۔ یہ سرا چوک رندا پیسہ۔ دماغا سک خراب کنے، بولو چیلا چکا ہے بیار۔ تو سک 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 مچ مچ کنگا ہے۔ تو پیسہ والے پورا نا؟ اے منی چک پیداک وا۔ چک پیداک وا۔ بیار، بیار چک منی، بیار، بیار۔ بیا۔ اے گونڈو اشی، گونڈو ہمیں کتا اغوا کتا۔ بے حلیم۔ اشی تئی چک، پیسے ہم بدے۔ ایسا ایشاں چک ءَ پیسر دیم دے۔ اے چیدا، اے دماغ سک خراب کنگا منی۔ سردار، چک ءَ راہ دے۔ اے علاقہ میگی، ادا چکا تچیرو۔ برا بارے دے دے۔ بو تعلیم۔ پیسہ نہ دے سبق۔ ہاں، جستگی ہم مردم مردم جنگا۔ اے پج نیاری مار شری سرا۔ آؤ سردار، اے پج نیاری شری سر مارا۔ علی، ترا گوشتی جستگی ہم۔ چی منا گوشت جستگی ہم؟ ہاں۔ مزے مردم عزت ہمیشی؟ بس اش مگو۔ مردم شی کیرا وقت کہیں۔ شر۔ تو کتا نہیں؟ تو پوشت مرو۔ منا گوشت چستگی ہم باو۔ مر رہی۔ تو را جانے؟ اوشن بدا۔ اوشن بدا۔ برو باری۔ تو چی گو؟ منا تو کچھ چستگی ہم؟ تئی کوپڑا ما تراکینی۔ سردار، ایشی وچ نہ بو۔ ارے، تو چے مست؟ کہ بدار؟ حلیم؟ حلیم، زندگی مرتگے؟ ارے، کانا بادا یون مشت جنا؟ ہاں، مو زندگی۔ مو زندگی؟ اے مشتا بچی؟ مو زندگی، نو تئی باری، تو ترا بلان گنڈائی کتا۔ سردار تو بوش، ایشی پیما مو وقت کہیں۔ برو گڑا، برو۔ منا معاف کنے، من گنڈائی نہ ہوں۔ من ایشی آرتا ہوں، قسم من گنڈائی نہ ہوں۔ من ایشی کو پیسہ نہیں بدے۔ یقین کو دوستی کھاں۔ منا معاف کنے۔ تو بھائی، شو پیسہ لوٹے، من شو پیسہ دیں۔ بیارے دا، بیارے۔ یا نزدیکا۔ معاف کر، بلا گنڈائی کتا۔ گنڈائی ما توبہ ہے، گنڈائی نہ کی۔ نی بگو، اس سے بسر نا۔ مرد آرتا گوں۔ 8 لکھ روپی ای ترا دی گئی، 6 لکھ روپی مت ترا دی، منا بے بخش من حالت دیے۔ تو تی 6 لکھ کا سیڑا کا، چیلا، برو گونڈو کرا زرام بیار۔ او بچا، تو نے چیلا نہ جتا؟ چیلا چی، ما تراؤں جئیو۔ لے، برداشت کن تو۔ ہاں، نو تو گپ کا۔ سرا را کوٹ کتا کہ ما گنڈا یوں، تو گوڈو اگوا کنے؟ آؤ۔ بچا پہ تے طاقتا۔ شمارا چی مرگی زنا منی دستا۔ علی، تو ای جنی یا منی پیجی؟ ما وتی جنی۔ بجنی۔ ارے، چین ڈڈی مردم۔ ہائے وا۔ دیشے منا۔ بدیشے، ترے بدنی۔ ہاں، بسر، چیا نہ سرے؟ دی علی؟ او۔ یکی کوکا توس۔ ہو، بلائے وترا کا۔ شرے کلا پوکی۔ ڈڈے نے۔ تو ایشا چست کا، ما یہ چست کنی۔ بشر۔ چست کا۔ پادا۔ پادا۔ علی۔ او۔ یہ بچہ مراٹھی گونڈا ہے، اتکا بلوچانی گوما کنگا ہے گو۔ دیما بوڑے۔ دیما بو۔ ہاں۔ ارے دزی نہ کنے۔ ہاں۔ ایشی واسطے گرانا کپی۔ بس کن گرانا کپی۔ گرانا کپی گونڈا ورے۔ ایشی کلپ کو سارا کام جی۔ جانے۔ بجنے۔ علی۔ جانے، شما واسطے گرانا کپی۔ موبائل دے۔ موبائل دے۔ یہ موبائل۔ سات پر نہ بس چوپ ہو رکھے۔ ہلو۔ ہاں، تانائی؟ ہاں سر، گپا گوشدار۔ ما ادا دو مردم گتا۔ ایشا علیمی گونڈو ایشاں دزتا۔ آؤ۔ کالدی ملکا بیائے۔ ما وا گتگا ہمدا۔ بس بیائے۔ یار۔ ہاں، سپاہی پیدا کن۔ سپاہی پیدا کن۔ فون کتگا ما۔ ماشاءاللہ۔ پیدا کن۔ پھر کیر بھی وڑنو۔ ہاں تو سلامت رہش نہ بوتا؟ او ابا۔ نہ کرزی من چوک۔ نہ کرزی ترا من چوک، نہ کرزی۔ السلام علیکم، وشیں حالے چاروکاں۔ مرچی شما دیمے میسج چیئے بارا؟ دزی، ڈکیٹی اور بدماشی۔ بعضی وڑی مردم ہستے کہ دزی کنا، بدماشی کنا اور ڈکیٹی کنا۔ دگرانی مالا رون دزی کننتے، دگرانی چکا رون دزی کننتے و پدا آنا پون کن کہ پیسہ لوٹن۔ آ اے نزانہ کہ آ مردم چچو بزگی سرا وتی پیسہ کمائنا، چچو بزگی سرا کار کننتے وتی لاپے واسطہ و ہمانی حقا رواں وراں۔ باید ما مسلمان مردم، بلوچ مردم اے وڑ مکناں، ما بیاتیں۔ او مئے میسج بچارے، مئے میسج توکا ہرچی شمارا کم و گیشی کیتیں، مارا کمنٹ توکا بگوشے، انشاءاللہ ما وتی غلطی کشاں۔ و شمئے ذہن توکا یا کسائیں میسج کیتیں، مارا کمنٹ توکا بگوشے، ما انشاءاللہ بلائیناں۔ شیئر کنے، لائک کنے، منتوار شمئے۔